السلام علیکم۔ اساں ایں ٹائم تونسہ دے نال اوندی ملحق آبادی ہے بستی سنگی آلا، جیڑھی تونسہ کنے 5 کنے 7 کلومیٹر دی مسافت تے ہے۔ اتھاں گزشتہ جیڑھا بارشاں ہن، انہاں کنے جیڑھا رود کوہی دا پاݨی ہے کوہ سلیمان اچوں، اوں وستی سنگی آلے کوں آ کنے کٹاؤ کر کنے پوری وستی دی وستی صفحہ ہستی تے مٹا ݙتی ہے، جیندے اچوں 60 کنے 70 گھر ایں ٹائم پاݨی دی نذر تھی ڳئے۔ اتھاں انتظامیہ تاں آئی ہے، دعوے تاں کر ڳئی ہے تے سپر بند ݙیندے ہیں، تہاݙے نقصان دا ازالہ کریندے ہیں، لیکن حالی او دعوے دے دعوے ایویں رہ ڳئے ہن۔ گزشتہ روز اساں وی آئے ہیں، اتھاں رپورٹنگ کیتی سے۔ اتھاں انتظامیہ آئی ہے، ساݙے سامݨے انہیں انہیں لوکیں کوں وعدے وعید ہی کیتن، لیکن حالی تک او وعدے وعید تہاݙے سامݨے اے ݙیہدے پئے ہوسو۔ ایں جا تے انہیں آکھیا اتھاں سپر بند ݙیسوں تاکہ وستی دا دفاع تھیسی۔ حالی تک کوئی وی سپر بند کائنی ݙتا ڳیا انتظامیہ دی طرفوں۔ انہیں لوکیں دا آکھݨ ہے جو اے تساں ݙیہدے آندے ہوسو، اے سامݨے ساݙی وستی اے تک آئی، ایں سامݨے علاقے رکھ او تک سامݨے، جیندا حالی تک نام و نشان مقصد نہیں رہ ڳیا۔ ساݙے کٹھے اتھوں دے مقیم کھڑن، اساں انہیں کنے حال گھندے ہیں جو اتھاں کیا نقصان تھئے اور کیا تھئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے ݙسیسو سئیں اتھوں دے حالات کیا تھئن؟ حالات ایہے ہن سر، چار پنج ساݙے ایݙو کمرے ڈھہہ ڳئن، ٻئے اݙو گھر چار پنج ڈھہہ ڳئن، ٻئے اوں کے اڳوں تے ہن، سارے چھتوں سامان اتھاں ڳئے پئن، سارے ٻال ہی نکڑے نکڑے ہن، مقصد ایݙو ٻالیں دا خیال کروں یا محنت مزدوری کروں۔ اتھاں انتظامیہ کوئی آئی ہووے؟ انتظامیہ آندے ہن، وعدے معاہدے کر کے ولا مقصد ڳالھ دے نہیں ولدے، صرف خیال ہی نہیں کرݨے، آندے ہن ݙیکھ ݙیکھ ایویں ول ونڄن بس، ٻیا کجھ نہیں کرݨے۔ ہݨ تہاݙے کتنے کمرے ہن اتھاں؟ کمرے ایݙو ساݙے ہن، چار پنج کمرے ایݙو ہن، اڳوں وستی ہئی ساری۔ اے ݙیہدے پئے ہوسو، انہاں دا آکھݨ ہے جو اے سارے چار پنج کمرے کھڑے ہن، جیڑھے ایں ٹائم ڈھہہ کنے ہیٹھ آئے پئن۔ اتھاں انتظامیہ تاں آئی ہے، اپݨے وعدے کر ڳئی ہے، لیکن حالی تک وی کوئی مقصد انہاں نقصان دا ازالہ یا کوئی سپر بند نہیں ݙتا، جیڑھے انہاں دا معاہدہ انہاں نال کر ڳئن۔ آؤ اڳوں تک ݙکھیندے ہیں اساں جو اتھاں کیا ہے نقصان دے مناظر، تہاکوں اساں ݙسیندے ویسوں۔ دوستو، اساں ایں ٹائم ولا جیڑھے دوست ساݙے کٹھے موجود ہیوے، تہاکوں ݙسیندے پئے، اساں ایں ٹائم وستی سنگی آلی وچ موجود ہیں۔ اے علاقہ سیاستدانیں دا تاں ہݨ سمجھ محور تاں ٻیڑے رہ ویسی، اتھاں آ کے انہاں دے ݙکھ مصیبتاں کوں اتھاں ݙسیندے رہ ویسن، بھئی اساں تہاݙے نال وعدہ کریندے ہیں، تہاکوں سپر ݙیسوں، تہاݙے گھر بݨا ݙیسوں، لیکن حالی تک اتھاں انتظامیہ آئی وی ہے۔ اے ݙیہدے پئے ہوسو، تہاݙا ناں کیا ہے سئیں؟ میݙا ناں عبدالقدیر ہے سئیں۔ اے عبدالقدیر دا اتھاں سامان سارا پٹیا ہویا پئے تھیا، تہاݙے سامݨے ݙیہدے پئے ہوسو۔ اے آہدے اپݨی مدد آپ دے تحت میں اپݨے کمرے پٹے ہن، لیکن انتظامیہ میݙے نال وعدے تاں کیتے ہن، لیکن مقصد وعدے کائن نے وعید کیتے۔ اے ݙیہدے پئے ہوسو ایں ٹائم گندم دی فصل ہے، گندم دی فصل دے وچ حالی تک وی بارش دا پاݨی موجود ہے۔ انہیں لوکیں دا ذریعہ معاش سارا کھیتی باڑی تے یا محنت مزدوری تے ہے۔ اے اساں انہیں گھریں وچ موجود ہیں جیڑھے ایں ٹائم روہی دی رود کوہی کٹاؤ دے نال ایں سیلابی ریلے وچ سارے بہہ ڳئن۔ اے ݙیہدے پئے ہوسو انہاں دے اثرات بچے کھڑن، دیواراں بچیاں کھڑن، اے کل گھر ہن۔ اے سامݨے حالی پاݨی واہندا پئے، جیڑھا اے کٹاؤ دا عمل جاری کھڑے اتھاں۔ بھڄ بھڄ۔ اے کل اتھاں ہسدے وسدے گھر آباد ہن، اڄ صرف دیوار ہی بچی کھڑی ہے۔ اے ݙیہدے پئے ہوسو۔ حالی پاݨی اپݨے جوش نال اتھاں واہندا پئے اور کٹاؤ دا عمل جاری ہے۔ ایں ٹائم جیڑھے دوست ولا اساکوں ݙیہدے پئن، میں انہاں کوں ݙسݨ چاہنداں، اساں وستی سنگھی والی موجود ہیں، جتھاں گزشتہ بارشاں نال، رود کوہی دے کٹاؤ نال 100 کنے 150 گھر اتھاں رود کوہی سیلابی پاݨی اچ ڈھہہ ڳئن اور صفحہ ہستی توں مٹ ڳئن۔ اے ݙیہدے پئے ہوسو۔ اور مزید اساں تہاکوں ݙکھیندے ہیں جو اڳوں کیا کیا تھیا پئے۔ السلام علیکم۔ خیر ہے سئیں، ٹھیک ہے۔ ایں گھر والے کون ہن اتھاں؟ کیا نام ہے سئیں تیرا؟ محمد رمضان سئیں۔ محمد رمضان، خیر ہے سئیں؟ جی۔ محمد رمضان، اے ݙسیسو کیا تھئے تہاݙا نقصان اور کیویں تھیندا پئے؟ کوئی آئے؟ نقصان بچا تھیندا پئے، چار کوٹھے ڈھہہ ڳئن، ٻیا پٹیا پئے، چار کوٹھے ڈھہہ ڳئن پچھوں۔ اچھا، ایندے پچھوں چار کوٹھے ہن۔ ڈھہہ ڳئن جی، ہاں، تلے۔ اچھا، اے ولا اپݨے کوٹھے آپ ایݙو والے جیڑھے ہن تساں ولا پٹ گھدا؟ خطرہ مزید ہے۔ اچھا، خطرہ ہے، صحیح ہے۔ چار کوٹھے ڈھہہ ڳئن سارے۔ رمضان، اتھاں کوئی سیاستدان، کوئی انتظامیہ آئی ہے تہاݙو؟ کوئی نہیں آئی، کچھ نہیں ڄاݨدا۔ آئے ہن، چپ کر ولا ول ڳئی مخلوق جئی آئی۔ اچھا، خالی میں وعدے وعیداں کر ڳئے۔ آ کے ول ڳئے۔ اے اپݨی مدد آپ دے تحت انہیں گھر پٹے ہن اپݨے۔ خطرہ نہیں تھا۔ مال میں، ٻال میں، بندہ ویلے۔ اے ݙیہدے پئے ہوسو۔ ݙیکھو۔ اے کل اے لوک اتھاں آباد ہن۔ ݙیکھو اے چھوڑیا نقصان تھیا پئے۔ اے ݙیہدے پئے وے۔ چار کوٹھے پروان ڈھہہ ڳئے چھوڑ۔ ودن سارے چار کوٹھے ٻئے ہن۔ پروان والا ابھی پاسے ڈھہہ ڳئے، سائیڈ تے تلے ڳئے پئے۔ اے او مناظر ہن دردناک، جیڑھی اپݨی آپ بیتی آپ پیش کریندے کھڑن۔ نہ کوئی راشن پاݨی ملݨ، کسے نہ امداد ہے، کیڑھا ہو۔ محمد رمضان دا آکھݨ ہے، نہ ساݙو حالی تک کوئی راشن پاݨی کہیں آن ݙتے۔ میں مخیر حضراتیں کنے، جیڑھے استطاعت رکھݨ والے لوک ہن، انہیں کنے اپیل کریساں جو ماہ رمضان اچ تساں اپݨے زکوٰۃ، صدقات، فطرانے کڈھدے وے۔ ایں ٹائم ایں وستی دے لوک اللہ تعالیٰ دی آزمائش اچ ہن۔ اے ݙیہدے پئے ہوسو، انہیں سارے اپݨے جیڑھے ایں ٹائم مکانات ہن۔ اے گھر ݙیہدے پئے ہوسو۔ اے تک ٻیا گھر ݙکھیندے۔ اے کیندا گھر ہے سئیں؟ اے محمد حفیظ دا ہے۔ او حفیظ۔ اچھا، او بیوہ ہے شودی۔ اوئے ہوئے۔ اے ہک محمد حفیظ دا گھر تک ݙکھیندے پئے ہیں۔ آپ اتھاں ہن کائنا۔ اے ݙیہدے پئے وے۔ انہاں دے ݙو کمرے ہن اتھاں۔ ست ٻال ہن انہاں دے۔ اے ݙیہدے پئے وے اڄ کھنڈرات دی شکل ہے۔ انہیں وی گھر اپݨا رود کوہی دے کٹاؤ دی وجہ کنے اتھاں جیڑھا چھتوں ہن پٹ گھدا نے، باقی عمارت ولا کھڑائی نے۔ اے محمد حفیظ، اوندا گھر ہے، اوندی بیوہ ہے۔ اے وی انہاں دا کمرہ ہے۔ غریب ہن، کچے گھر ہن، چھتوں نے اپݨا پٹ گھدن۔ ایں ٹائم ودھ جیڑھے دوست ساکوں ݙیہدے پئن۔ میں انہاں کوں ݙسݨ چاہنداں جو اساں بستی سنگی والی وچ موجود ہیں۔ وعلیکم السلام پٹھان، خیر ہے؟ اے او دردناک مناظر ہن غریبیں دے، جیڑھے ایں ٹائم صفحہ ہستی توں مٹ چکن۔ کتنے کمرے ہن؟ اچھا، اٹھ کوٹھے ہن ایں لائن وچ۔ اے کیندے ہن؟ نوران دے۔ نوران دے ہن۔ اچھا، اے اٹھ کٹھے تے لڑھ ڳئے ہن۔ سنگل ڳئے پئے، پر اٹھ کوٹھے ہن۔ اوئے اللہ۔ اے ݙیہدے پئے ہوسو۔ اے تہاݙے سامݨے اے ݙکھائی ہے اور حالی تک وی کوئی نہیں آیا، امداد گار کٹھے نہ چپ پئے۔ اے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اے کمرے ہن انہاں دے، جیڑھے اڄ صفحہ ہستی توں مٹ چکن، اتھاں گھر آباد ہن۔ تہاکوں نظردے پئے ہوسن سامݨے۔ اے او دردناک مناظر ہن۔ میں اڳوں تاں نمی ونڄ سڳدا، تہاکوں ݙکھال سڳاں، کیونکہ اے سروں اساں کندھی تے کھڑے ہیں اتھے۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں، اتھے ڈھٹھی ہے۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، میݙے سامݨے ڈھٹھی ہے اتھے۔ اے ݙیہدے پئے ہوسو، اے کل اتھاں آبادیاں ہن، خوشیاں ہن، اتھاں گھر آباد ہا، دنیا آباد ہئی۔ اے رودکوہی دا کٹاؤ اتھاں لڳا کھڑے، ݙیہدے پئے ہوسو۔ کیہاں گھر ہے؟ محمد رمضان۔ محمد رمضان ناں ہے سئیں، نابینا ہے۔ اچھا۔ اکھیں کے نابینا ہے۔ صحیح ہے۔ جی ہاں۔ او شودا اتھوں اٹھی کے ڳیا، مقصد اُݙے ٻنے دی جا تے ڳیا ٻیٹھے، ٻنے دے کولوں ڳیا پئے، مقصد ڳالھ ہے۔ اتھاں گھر ہے، ابھے تے سارا ڈھہ ڳیا۔ اے اوندا پورا گھر ڈھہ ڳیا۔ اوئے ہوئے۔ اوندے صرف بچی کسے کائنی۔ اے سݨدے پئے ہوسو، محمد محمد رمضان۔ محمد رمضان ہک نابینا شخص ہا۔ اے اوندا گھر ہا، جیڑھا ایں ٹائم رودکوہی دے سنگڑ دی برد تھی ڳئے۔ اے ݙیہدے پئے ہوسو، سارا اے ہݨ کٹاؤ لڳا کھڑے سامݨے تہاݙے۔ اے سارا کٹاؤ اور ویندا پئے۔ کم از کم 100 کنے 150 جھڳا ایں ٹائم رودکوہی دی نذر تھی چکے۔ ہیں؟ اتھاں گھر ہے۔ اے سݨدے پئے، اتھاں ہی چھی کوٹھے ہن ودن۔ چھی کوٹھے ہن، لڑھ ڳئے، اے وی پرائی اے ہݨ وی کٹاؤ دا عمل جاری ہے۔ جی ہاں، جی ہاں، ہک ڈلی کھڑی ہے اتھاں۔ اے بالکل اساں کندھی دے اُتے ودے ہیں۔ اے ݙیہدے پئے ہوسو۔ اے ہک کوٹھا جو بچا کھڑا، بچا کھڑا ہے۔ اے اپݨا گھر اتھاں ایں ٹائم، انہاں دی چھت پٹ کنے اتھوں چھوڑے ٻئی جا تے شفٹ تھی ڳئن۔ بے حس انتظامیہ آئی تاں اتھاں وعدے تاں کر ڳئی ہے، لیکن اپݨے وعدے وفا نہیں سی کیتے۔ اے میں تہاکوں ݙسیندا پیاں، اے سامݨے جیڑھا ٻنا پئے تھیا ودن، ساݙی اتھ تک آبادی ہے، اتھاں ہوٹل ہن، اتھاں گھر ہن، اتھاں بازار ہن۔ اڳوں ہک تہاکوں میں جا ݙکھیندا پیاں، جتھاں چند روز پہلے اساں مسجد ہک ݙٹھی ہے، جیڑھی اتھاں 100 سال کنے پہلے ہک آباد ہئی۔ خواجہ محمود صاحب، اتھوں لوک ݙسیندن جو خواجہ محمود صاحب کوں بݨایا، جیڑھی ایں جا دے اُتے ہئی سامݨے۔ سامݨے ٹٻے والی نشانی پئی ہے۔ انہاں حالی تک نشانات باقی ہن۔ اساں چند روز جیلے پہلے آئے ہیں تے او مسجد اتھاں آباد ہئی۔ اوندی ہݨ چھت پٹ کنے تے انہیں اوندا سامان جیڑھا قیمتی ہے او کڈھ گھدا نے، اے ݙیہدے پئے ہوسو سامݨے۔ اے صرف خالی ایویں کھنڈرات ول بچن۔ اتھاں ہݨ سکول ول بچے تے واٹر سپلائی ول بچی ہے تے ہک گیس دی پائپ لائن ویندی پئی ہے جیڑھی ایں ٹائم او وی شدید خطرے اچ ہے۔ انہیں لوکیں دا آکھݨ ہے جو اتھاں جد تک انتظامیہ اگر اوکوں نہ بچاوݨ آئی تاں او وی ایویں سمجھ اوندے لائن پھٹݨ دے خطرہ ہے۔ ایݙو گھر ہن؟ اچھا۔ انہیں لوکاں دا آکھݨ ہے جو ایݙو ہک گھر ہن، او وی اپݨی مدد آپ دے تحت پٹیندے کھڑن۔ پردہ کر، پردہ۔ ہٹ بھائی۔ آؤ بھائی۔ آؤ بھائی، آؤ۔ جی ہاں۔ اے کیندا گھر ہے سئیں؟ اے عبدالغفور دا ہے۔ اے عبدالغفور دے گھر اساں پہنچ چکے ہیں۔ او اپݨی مدد آپ دے تحت ایندے چھتوں پٹیندے پئن۔ انہاں دے بالکل قریب ہی کٹاؤ لڳا کھڑے۔ انہاں دا آکھݨ ہے جو جیڑھا تھوڑا جیہا ملبہ ہے، اوکوں بچا کنے کل کوں اساں چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام صاحب جی، ڈھا ڳئے نے کمرے پٹے سے۔ سئیں ولا ٻاہݨ دے جا کنے ٹینٹ ݙتے نے اے سی صاحب۔ اچھا، اے سی صاحب ٹینٹ کتنے ݙتا؟ جی سئیں، ساکوں جناب ہک ملے ݙتا سارے وستی کوں۔ اچھا۔ جی سئیں۔ صحیح ہے۔ اے ہݨ اتھاں کیویں تھئے تے کیا تھئے؟ تساں کیونکہ اتھوں دے رہوݨ والے لوک کیویں؟ جی سئیں، اساں مکمل ݙاݙے بابے دے ٻیٹھے۔ جی ہاں۔ تے پاݨی دے کٹاؤ لڳ ڳئے سرو۔ ٹھیک ہے۔ بارشاں کھڑ ڳئے۔ جی جی۔ بس ہݨ پاݨی دی کھڑ ڳئی ہے، ہݨ ٹلدا نہیں، ہݨ نیڑے سرو آ ڳئے یکدم۔ ٹھیک ہے۔ ہݨ ایہو ٹرانسفارم دا کھمبا اتے آئے کھڑے، پر او بور ہی اتے آئے۔ ٹھیک ہے۔ جی جناب۔ اتھاں کوئی آئے ہوون، تہاکوں آکھ ڳئے ہوون جو بھئی آسرا ݙے ڳئے ہوون، اساں کوئی سپر بند ݙیندے ہیں۔ جی سئیں آ ڳئے ہن، پتہ نئیں کݙاں جناب ولدن جی سئیں۔ صحیح ہے۔ اے سی صاحب وی آ ڳئے، سارے آ ڳئے، خواجگان آ ڳئے، سردار وی آ ڳئے۔ اللہ ڄاݨے کݙاں ولدن۔ اے تہاݙا گھر آباد ہوسی، اوں ویلے کیا اتھاں حالات ہوسن؟ جی سئیں، آباد آ ہݨ۔ ماشاءاللہ۔ جی سئیں۔ ہݨ تاں مطلب کمرہ پٹے پن۔ جی، جی۔ آباد آ یکا۔ اتھاں تساں گھر دے کتی بندے ہیوے؟ اساں 10، 11 بندے، 12۔ اے ݙیہدے پئے ہوسو، اے 10 کنے 11 بندے اتھاں گھر دے آباد ہن۔ جی ہاں سئیں۔ اڄ ایں گھر دے وچ چھت ہی کائنی۔ انہیں کوں خطرہ ہے جو ساݙا اے گھر اتھاں پاݨی بر تھی ویسی۔ جو اے ݙیہدے پئے ہوسو، ہسدا وسدا ہی گھر آ۔ ایں ٹائم جیڑھے دوست ساکوں ولا ݙیہدے پن، میں انہاں کوں ݙسیندا ڄلاں جو اساں ایں ٹائم سنگھی والے دے مقام تے موجود ہیں۔ وستی سنگھی والی، تونسہ شریف دے نال ہک سنگھی والی موجود ہے وستی، اساں اتھاں موجود ہیں۔ اچھا۔ اے بالکل قریب ہے، ݙیہدے پئے ہوسو۔ ہاں، 10 کنے 15 فٹ the حالی فاصلہ ہی سی۔ لیکن کٹاؤ دا عمل وت وی اوویں جاری تھیا کھڑے، کٹاؤ رکیا کائنی۔ پاݨی گوݙے جیݙا ہے، تے ݙریندا ایویں جناب سرو ٻہوں ݙریندے۔ کیا کروں، ٻیٹھے تاں ہیں، ٹینٹ لائی مجبوری توں، اپݨے جئیں وی کائنی سے۔ خصوصی طور نہ گھن وی نہیں سڳدے۔ صحیح ہے۔ تساں کیا کریندے وے ہݨ چاچا؟ اساں پتھریں دی مزدوری کرنے جی۔ اچھا، مزدوری کریندے وے۔ جی ہاں سئیں، اے تل وچ گجاں بھرنے، اپݨے محنت کرنے، چکر۔ او مہنگائی ایݙی نہیں چڑھدی ہے نہیں۔ اساں وستی سنگھی والے تے موجود ہیں۔ تہاکوں ولا دوستاں کوں ݙسیندا ڄلاں میں، جیڑھے دوست ساکوں ݙیہدے ٻیٹھن۔ اے کٹاؤ دا عمل جاری ہے۔ ہݨ ہک بھیک ڈھٹھی ہے، اوندی آواز دھڑکدی ہے، اساں ݙیہدے کھڑے ہیں، سݨدے کھڑے ہیں۔ اے محنت مزدوری کریندن، محنت مزدوری کر کنے اپݨے ٻالیں دا پیٹ پلیندن۔ غریب لوک ہن۔ اتھاں روز کوئی سیلابی ریلے آ کنے کٹاؤ شروع کر ݙتے۔ کٹاؤ دے وچ کم از کم 100 کنے 150 مکانات تہاݙے سامݨے ݙیہدے پئے ہوسو منہدم تھی ڳئے، جنہیں دے اڄ کہیں دے چار دیواریاں کھڑن تے کہیں دے چھتوں کھڑن، کہیں دے چھتوں ہی کائنی۔ ہݨ اپݨی مدد آپ دے تحت پٹ گھدن نے۔ اتھاں او آہدن جو ݙو عمارتاں بچیاں کھڑن۔ اے ݙیہدے پئے وے۔ انہیں کوں مزید وی خطرہ ہے۔ ݙلو ݙیہدے ہیں، ݙلو۔ انہیں لوکاں دا آکھݨ ہے جو ایݙو وی ٻئے گھر ہن۔ ہاں، خیر ہے۔ ٹھیک ہے۔ اللہ حیاتی رکھے۔ اللہ راضی ہے۔ اللہ راضی ہے۔ اے کیندا گھر ہے؟ اے گل محمد دے گھر اساں پہنچ چکے ہیں۔ جنہیں اپݨی مدد آپ دے ایں گھر دے چھتوں پٹ گھدن۔ بھائی دے سگنل نہیں آنے۔ السلام علیکم۔ آؤ سئیں، کیا ناں ہے تہاݙا؟ امیر محمد۔ امیر محمد، ݙسیسیں کیا تھیا؟ اے ڈھہہ ڳئے۔ اچھا۔ جی ہاں۔ کیویں ڈھٹھن؟ اے نائیں دے ہی نال۔ اچھا، جیڑھے ہݨ سیلابی ریلا آئے۔ جی ہاں۔ صحیح ہے۔ اے ختم تھی ڳئن، بس لڳی تے بس نتھی چھوڑیا، نہ مسیت کوں چھوڑیس، نہ ساکوں چھوڑیس۔ صحیح ہے۔ ہݨ ٻال تیݙے سامݨے تمبو وچ ٻیٹھے۔ جی۔ باقی چھتوں ہی کائنی، ہر شے گھیل کیتی سی، اللہ دا گھر ہی گھیل کیتا سی۔ اے اساں ایں ٹائم امیر محمد دے گھر موجود ہیں، تساں ݙیہدے پئے ہوسو۔ ایں موسم وچ او ٹینٹ تلے پئے تھے، ودے اساں ٻالیں دے کٹھے تھی ٹینٹ وچ پئے تھے۔ اے اے سی صاحب اتھاں ایں وی ٹینٹ ݙے ڳئے ہن وستی وچ۔ سیلابی ریلے دے بعد جلے اتھیں آئے ہن کٹاؤ دے بعد، اتھوں دے لوکیں کوں اتھیں کٹاؤ دے وچ اے 20 ٹینٹ ݙے ڳئے ہن۔ تے انہاں دے گھر ݙیہدے پئے ہوسو ایں ٹائم صفحہ ہستی توں مٹ چکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایویں جو لکھیا۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے سائیں۔ خیر ہے، ٹھیک ہو؟ خوش۔ حال ݙیسو سئیں، کیا تھئے اتھاں؟ حال ایہو ہے سائیں، نئیں سنگڑ پہاڑ دے، نئیں ڈھوینی۔ اچھا، گھراں کوں ڈھوینی کھڑی ہے۔ جی ہاں، ڈھوینی۔ لاپا لائی کھڑی ہے۔ صحیح ہے۔ اڳوں گھر ہن سئیں ایݙو؟ جی ہاں۔ اے سارے گھر ہن پکے۔ ݙلو۔ اے ݙو کمرے ہن۔ اچھا، اے ݙو کمرے ہن اتھاں۔ بس سارے تمبو ہی ٻیٹھے ہیں تیݙے سامݨے۔ جی، جی۔ سارے آ ڳئے بھی۔ اے ݙو کمرے ہن بھائی صاحب دے چھوٹے نے۔ اے ݙیہدے پئے ہوسو۔ ݙیکھ۔ ساری ایندے وچ نئیں آئی کھڑی ہے، پچھوں ہے۔ اچھا، ایندے پچھوں نئیں ہے ساری؟ جی ہاں، اے ساری نئیں جی۔ اے ہݨ کیندا گھر ہے؟ اے بھائی دا ہے، اتی دا۔ اچھا، عطا محمد دا گھر ہے۔ ٹھیک ہے، ݙیہدے پئے ہوسو اتھاں ایندے پچھوں سارا رود کوہی دا پاݨی کھڑے تھیا۔ سارے گھریں کوں حالی وی شدید خطرہ ہے۔ او پٹیا پیا۔ ایݙو، ایݙو، ایݙو۔ ہاں، ایݙو ݙیکھ۔ ایݙا فوٹو کھچیا ہوئی۔ اے ہی ہے گھر۔ اے وی عطا محمد دا گھر ہے؟ اے عطا محمد دا۔ ٹھیک ہے۔ انہیں کوں تمبو اے سی صاحب ݙے ڳیا۔ اچھا، اے سی صاحب انہیں کوں تمبو ݙے ڳئے۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ اسے تہاݙے سامݨے ندی آن کری تے لاپا دا لائے۔ جی ہاں۔ ہر شے کوں گھلی ڳئی ہے۔ جی، جی۔ اوں ݙیہاڑ جلے آئے ہاسے۔ جی ہاں۔ اوں ݙیہاڑ تے کجھ حالات ٻئے ہن، مسجد وی باقی ہے، کجھ گھر وی باقی ہن۔ کھڑی آئی، اے گھر آ وی، اے گھر آ وی، اے خود اتھاں پرلی کندھی توݨی ہے، سارا ایویں دا منجے بناں آئی وی ہے تیݙے سامݨے توں۔ جی، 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 جی۔ اوں ݙیہاڑ آئے ہاسے، تہاݙے کٹھے رہ ڳئے ہاسے۔ ایں سوہݨا کشے نہیں بچائی، ٻال ایویں ٻیٹھے ہن، اے سی صاحب اے تمبو ݙتے ہن۔ جی، جی۔ تے راشن پاݨی ولا ساکوں کشے نہیں ملی۔ صحیح ہے۔ بس ہݨ انتظام دا ایہو کیتا نے جو عین موقع تے جل ݙیو۔ ہݨ تساں کیا آکھݨ چاہندے وے جو کیا اتھاں؟ اساں آہدے ہیں ایکوں ندی کوں اݙاؤ ٹالن اپݨے پراݨے واہݨ اچ۔ ٹھیک ہے۔ سپر لاون، جیرھا کجھ کر۔ ٹھیک ہے۔ بس اساں ہݨ ایہو چاہنے ہیں، باقی ساݙیاں جائیں وی کائنی، خواجہ صاحب یا نظام صاحب ہی آئے۔ ٹھیک ہے۔ اوں آن کرے اے سی صاحب کوں آکھے، اوں انہیں دے بارے سوچ، ساݙی مسیت ہی ڳئی ہے، ساݙے ہمسائے۔ ٹھیک ہے۔ ساݙا ٹپا زمین دا اپݨا کائنی۔ او مسجد کݙݨ کنے اتھاں آئی؟ اے ایویں سمجھ انہیں دی جیڑھی شہر آلی محمود دی بݨی کھڑی ہے نا، محمود صاحب دی۔ 100 سال پہلے ہک مقصد ہے۔ جی، اے کٹھے بݨیاں ہوئیاں ہن او تے۔ اچھا۔ او وی خواجیں دی ہے، ساݙی نہیں۔ صحیح ہے۔ جی ہاں۔ او مسجد وی ایں ٹائم دریا اچ؟ او وچ ڳئی ہے سیلاب دے۔ صحیح ہے۔ ندی دے۔ ٹھیک۔ چلو۔ اے اساں انہیں لوکیں دے کٹھے ایں ٹائم موجود ودے ہیں، تہاکوں آگاہ کراندے ودے ہیں جو بھئی اے ݙیہدے پئے ہوسو۔ بستی سانگی والے دا مقام موجود ہے۔ اے ہسدے وسدے گھر موجود ہن۔ اے بالکل اساں قریب ودے ہیں۔ اساں اوں مقام تے آ ڳئے ہیں، تساں ݙیہدے پئے ہوسو، اے سامݨے سکول دی عمارت ہے، اے واٹر سپلائی ہے، ایں کندھی دے اُتے مسجد ہے۔ مسجد ایں ٹائم سیلابی ریلے اچ وہہ ڳئی ہے۔ اللہ تعالیٰ دا گھر آ، او آہدن، اتھوں دے لوک آہدن جو خواجہ محمود صاحب اے بݨوائی ہئی۔ اے ساری آبادی ہے انہاں دی اتھاں، جیڑھی ایں ٹائم سیلابی ریلے تھی ڳئی ہے۔ اساں کوں رکیندے پئن۔ اے اساں کندھی تے کھڑے ہاسے، بالکل نال اینڈ ہے اتھاں۔ انہیں آہدے اتھاں نہ کھڑو، اتھاں خطرہ ہے زیادہ۔ میں ہک دفعہ وت انتظامیہ کوں اساں اپیل کریسوں جو اتھاں آؤ، اتھاں انہاں لوکاں دے نال ݙکھ درد ونڈو، انہاں دے نال تھیوو۔ میں مخیر حضرات کوں اپیل کریساں، جیڑھے ایں ٹائم اپݨے زکوٰۃ فطرانے کڈھدے وے، ان غریب لوکیں کوں آن ݙیو تاکہ اپݨے مقصد چھتوں بݨا سڳن، اپݨے گھر بݨا سڳن۔ مزدور بندے ہیں۔ او آہدن اساں مزدور بندے ہیں، مزدوری کریندے ہیں۔ کیڑھا دوست آہدا پیا اساں نال؟ آؤ، الواؤ، تساں ݙسو۔ تہاݙا گھر ݙیکھ کے تے ڈٹھے پئے نو، تساں ݙسو کیا تھئے ساکوں؟ تہاݙا ناں کیا ہے؟ تہاݙا ناں؟ ساݙا ناں ثناء اللہ ہے۔ جی ثناء اللہ، ݙسو۔ اے ݙیہدے پئے ہو سئیں، جیڑھی ندی آئی کھڑی ہے، سارے ایہا لئی کھڑی ہے، کٹاؤ لئی کھڑی ہے پاݨی دی، گھر سارے ڈھہہ ڳئے۔ جی، جی۔ وستی ݙیہدے پئے ہو، اللہ دا گھر ہی ڈھہہ ڳئے، ایݙو بور سکول اے نزدیک ایندے آ ڳئی ہے۔ جی، جی۔ اساں غریب لوک ہیں، مزدور تازی والے ہیں۔ 500-400 ایݙو سنگاڑی لائے وینے ہیں، مزدوری کرینے ہیں۔ کوئی ساݙے نال تعاون تھی سڳے تاں تعاون کرو۔ ثناء اللہ دا آکھݨ ہے جو میݙا گھر اتھاں رودکوہی دے کٹاؤ وچ سارا وہہ ڳئے۔ میں محنت مزدوری کرنا، اساں مزدوری کر کے نہیں اپݨے ٻچیں دا پیٹ پلیندے ہیں۔ اساں انتظامیہ کوں، مخیر حضرات کوں اپیل کریندے ہیں جو ساݙی مدد کیتی ونڄے تاکہ اساں اپݨے گھر بݨا سڳوں۔ اے اتھاں او میکوں آہدے کھڑن، اڳوں تے نہ ونڄو، کٹاؤ لڳا کھڑے۔ سارا صرف کشے۔